السلام عليكم وأهلا وسهلا فيكم طلابي الأعزاء والأحباء بآخر تشابتر مطلوب مننا هذه السنة اللي هو تشابتر 12 أمينز أند ألفا أمينو أسيدز. بنهاية هيدا الفيديو رح بتكونوا قادرين تعملوا definition للأمينز classify them and name them. رح تكونوا قادرين كمان تعملوا definition للأمينو أسيدز والألفا أمينو أسيدز represent them and also name them. كمان رح بتكونوا قادرين تعملوا definition للكايرال وأكايرال molecules to define كمان an asymmetric carbon and represent it. And you should be able to define enantiomers and write a three-dimensional representation of enantiomers. Amines. What are amines? What are amines؟ وين بيكونوا موجودين؟ وليش احنا لازم نتعرف عليهم؟ الأمينز موجودين بكتير أنواع من الأطعمة اللي بنحتاج فيها بحياتنا اليومية مثل اللحمة، مثل الزعتر، البصل، واتسترا. موجودين بالكافيين أو هني بالأحرى هني اللي مثل الكافيين يلي موجود بالقهوة والكابوتشينو والنسكافيه، وموجودين بمطرح أنتو كتير بتحبوه يلي هو الشوكولات، وكمان موجودين بالسمك وهن سبب الريحة البشعة اللي بنشمها من السمك. اوكي، first of all, what are amines? Amines are organic derivatives of ammonia. This is ammonia, NH3. It is an inorganic compound. It contains no carbon, so it's not organic compound. Whenever any of these hydrogens is replaced by an alkyl group, this compound becomes an organic compound and its name becomes an amine. Okay, one hydrogen may be replaced with R, two hydrogens may be replaced with R, and maybe three hydrogens may be replaced with R. This compound or these compounds are amines. Amines are organic compounds that contain the amino group N as their functional group. This is an example of amines. And other examples, here is an example, here is also an example, and here is an example. Now, classes of amines. حقيقة عندنا 3 classes of amines: primary, secondary, and tertiary amine. خلوني أنا وياكم سوا نحاول نستنتج الـ general formula لكل واحد من هول الأمينز، للـ primary، للـ secondary، والتيرشري. معكم هون examples عن primary amine. هيدا primary amine وهيدا primary amine. Let us see this. We have R connected with a nitrogen atom. This is nitrogen atom. Okay. One nitrogen fit 9 hydrogens. Okay. This is also a primary amine. We have R connected with the nitrogen. One R. Only one R. So, كيف تكون general formula of the amine? R and H2. Secondary amines, we have, this is the first R, this is the second R, it's connected to this nitrogen atom. Here also we have this nitrogen atom, it has the first alkyl group, the second alkyl group connected to it. So, keep equal to secondary amines, of course, near R, connected to the nitrogen atom, and of course, tertiary amines, but it's very easy to explain, first R, second R group and third R group. These are the tertiary amines. Okay, so general molecular formula of amines, CnH2n plus nitrogen atom. Now, nomenclature of amines. The nomenclature of an amine is as usual derived from that of an alkane, but by replacing E of the alkane by amine. Okay, we have to name primary amines, secondary amines, and tertiary amines. First of all, nomenclature of primary amines. ونبلش باللينير chains. أصغر أمين ممكن نشوفه هو هيدا اللي عنده CH3، عنده 1 carbon atom. طبيعي اسمه derived from methane، فبيطلع اسمه ميثانامين. هيدا تاني أمين ممكن نشوفه، شو بتتوقع يكون اسمه؟ إيثانامين، صح. هيدا الأمين شو بتتوقع يكون اسمه؟ بروبانامين. طيب هيدا بروبانامين وأنا وأنتم متفقين. أوكي، طيب هيدا عنده 3 كاربون آتومز وعنده أمينو جروب، كمان هو أمين، وشو بيطلع اسمه؟ أكيد كمان بروبانامين. طيب كيف بدي ميز هيدا الأمين بالتسمية عن هيدا الأمين؟ شو برأيكم فيني أعمل؟
Exactly, مثل الكحول هلا يحدد البوزيشن اوف ذا امينو جروب بالكربون تشين. هيدي الامينو جروب موجوده على الكربون نمبر 1، اما هيدي الامينو جروب موجوده على الكربون نمبر 2. سو بقول هون 1 بروبانامين وهون 2 بروبانامين. وخلينا ناخذها من هون وبنريح رول انه whenever the amine is made up of 3 carbon atoms or above لازم نحدد البوزيشن اوف ذا امين جروب of the amino group بالنومنكلتشر. اوكي كان دي اكزامبل لازم نعرفه هو هيدا البنزنامين. اوكي بنزنامين. ناو اف ذا تشين از برانشد، خلينا ناخذ هيدا الاكزامبل، هيدا برانشد تشين امين. لحتى نسمي اول شيء مثل العادي اول ستيب بدها تكون هي انه اختار المين تشين اكيد. ثاني ستيب شو؟ اكيد لازم نعمل numbering وبنبلش numbering من حد functional group اللي هي الأمينو جروب. اتفقنا؟ هلا بجي لهون صار الموضوع سهل عليكم مفروض. بدي سميه، ما بنسى انه عندي ethyl ومثل والE قبل الM in alphabetical order. so بقول ethyl to methyl وما بنسى حدد the position of the amino group 1 hexanamine. so بيطلع الاسم 4 ethyl 2 methyl 1 هيكسانامين. هلا مولكيول جديده، هاي المولكيول الثانيه. اوكي اكزامبل 2 كمان عندي اختار الاطول تشين هي المين تشين. وي هاف تو ستارت نمبرينج، اكيد البرايورتي للفانكشنال جروب سو بلش من حدا نمبرينج. كمان عندي اي قبل الام سو 4 ايثيل 5 ميثيل، ما بنسى 2 هيكسانامين. اوكي So remember هيدي النوت in naming amines you have to mention the position of the amino group if the amine is made up of three or more carbon atoms. Now nomenclature of secondary amines. Let us take this example. عندي هيدا secondary amine. هيدا secondary amine معمول من اثنين R groups مثل العادي. يعني في عندي على الآن عندي two alkyl groups مع الين. اوكي هيدا بيكون secondary amine. بتطلع لشوف لسميه بتطلع وين الأطول تشين. أطول تشين هي هايدي، هي بعتبرها المين تشين، والتانية the shorter one بعتبرها as substituent on N. طيب كيف بنسمي؟ بعتبر هايدي الشورتر هايدي substituent بعتبرها إنها كأنها مانا موجودة، وبسمي هايدا عادي مثل ما تعلمنا قبل شوي بحالة primary amines. فبيطلع الاسم أول شيء إيثانامين. هلا اجى دور هيدي، هيدي مثل جروب is found on this amine. It's not found on carbon number 1 ولا على carbon number 2. It's found on N. So بقول it is N مثل إثنامين. اوكي. Example تاني عندي هيدا. كمان هيدا secondary amine عن R and R. والR الأطول هو هيدي. فبقول هيدي هي المين chain carrying the ان جروب. اوكي سو بقول لحتلي سميه ما تنسوا بنسى هيدي بعتبرها كانها مش موجوده وبسمي الاساسيه وبقول عندي 1 بيوتانامين. dont forget to mention the position of the amino group. هلا اجى دور هيدي المثل، هيدي المثل وين موجوده؟ ما انا موجوده على ولا كربون من هيدي التشين، هي موجوده على الان. فبقول ان مثل 1 بيوتانامين. it's your turn. يلا جربوا انتوا لحالكم تسموا هيدا. أول ستيب تعملوها بتطلعوا عند 2 R على الN مع الإين، بختار الأطول هي المين تشين، isn't it؟ أوكي، فبعتبر هاي أول شيء كأنها مانا موجودة. هيدي شو اسمها؟ 2 بيوتانامين. أوكي، برجع بسمي هيدي المثل هي N مثل 2 بيوتانامين، اتفقنا؟ خلينا ناخذ هيدا الإكزامبل. هيدا الاكزامبل كمان في عندي 2 الكيل جروبس معلقين على الان، الاطول هيدي 3 كربونز هيدي 2 كربونز سو هيدي هي الاطول. سو هيدي هي المين تشين، بقول عندي 1 بروبانامين اوكي على الكربون نمبر 1 اوف ذس الكيل جروب موجوده الان. فبقول 1 بروبانامين، انا نسيت انه هي موجوده ما تنسوا. هلا بحط على 1 بروبانامين في عندي مثل على الكربون نمبر 2 وعندي هون على الان ايثل. سو بقول ان ايثل 2 مثل 1 بروبانامين. اوكي هلا
case of symmetrical amines. كيف يعني symmetrical amines؟ يعني ال R groups اللي معلقين على ال N are the same. شوفوا شو فينا نكتبهم بهي الطريقة وفينا نكتبهم بهي الطريقة. يعني أنتوا هتشوفوهم بالكتب أغلب الأحيان بهي الطريقة. The three taken twice into N. أوكي. كيف بنسميهم؟ ليكوا شو بتعملوا؟ تعتبروا واحدة منهم as main chain والتانية كsubstituent على ال N. فبتقولوا عندي ميثانامين وعندي على ال N مثل. فبيطلع الاسم N مثل ميثانامين. هيدا اكزامبل تاني. عندي إثل أند إثل جروبس معلقين على الآن. فينا نكتبهم هيك وفينا نكتبهم بهالطريقة. إثل تيكن توايس معلقين على الآن. باخد واحدة منهم كأنها المين تشين وواحدة كأنها سبستيتيونت على الأمين. بيطلع الاسم أن إثل إيثانامين. أوكي؟ It is the name. Nomenclature of tertiary amines. Tertiary amines هن اللي عندهم على الآن 3 alkyl groups معلقين. هيدي أول alkyl group وهون في عندي 2 alkyl groups تانيين. أوكي؟ So على الآن في عندي 3 alkyl groups معلقين. كمان تسميتهم قريبة كتير من تسمية السكندري أمينز. بختار التشين الأطول وبعتبرها هي المين تشين والباقيين هن كأنهم substituents وين موجودين على الآن. أوكي؟ فبيطلع اسم هيدي عندي كان إيثانامين وعندي هون 2 مثل groups on N سبقول N N dimethyl إيثانامين. هيدا إكزامبل تاني. شوفوا شو هو هيدا الإكزامبل. عندي ألكل جروب تاني وتالتي. أطول واحدة هي هيدي. أوكي؟ هيدي فيها 4 carbon atoms. أوكي؟ وعندنا الآن على الكربون الأولى هون. فبيطلع الاسم الأساسي 1 بيوتانامين. هلأ في عندي N إثل و N مثل. مين قبل تجي برأيكم؟ أكيد E in alphabetical order قبل ال M. So N إثل N مثل 1 بيوتانامين. بشي لهون كمان عندي بيوتانامين وعندي 2 مثل groups on N. So هيدي هي الأطول. سمي هيدي بالأول وبعتبر كأنه هول قبل أول شيء كأنه مش موجودين لسهل على حالي الشغل. بيطلع اسم هيدا 2 بيوتانامين. صح؟ هلأ بيجي لهول عندي 2 مثل groups on N. So N dimethyl 2 بيوتانامين. كمان هون في عندي شيء اسمه symmetrical amines. لما يكونوا ال 3 groups معلقين على ال N are the same. ممكن تشوفوها بهيدا الشكل وأغلب الأحيان حتشوفوها بهيدا الشكل. أوكي؟ بيطلع الاسم بتاخدوا واحدة منهم كمين chain واثنين كsubstituents. N dimethyl ميثانامين. أوكي؟ كمان هيدي الحالة ممكن تشوفوها هيك وممكن هيك وانتو بتقدروا تقولوا الاسم. صح؟ أكيد N إثل و N إثل يعني N داي إثل إيثانامين. أوكي؟ Remember that amines are derived from ammonia. Ammonia which is NH3. Okay? So they are derived from ammonia NH3 but by replacing each H with an R group. يعني ممكن نعود وحدة هيدروجين بي R ممكن 2 وممكن 3. اتفقنا؟ هلا الأمونيا هي basic in nature والأمينز كمان are basic in nature. شو الأكشنز اللي ممكن يعملوهن الأمينز بما أنهم basic in nature؟ ممكن يتفاعلوا مع الووتر to take H plus from water and become ammonium ion. Okay, with H on minus. ممكن يتفاعلوا مع strong acid. Okay, بياخدوا H plus من ال strong acid من ال H3O plus. So بيعطوني NH plus. ما تنسوا هول alkyl groups أو شو ما كان معلق على الآن بينقلوا the same وال H2O. هلا آخر شيء RCOOH. أوكي؟ يعني مع weak acid مثل الإيثانويك acid for example أو أي كربوكسيليك acid الأمين ممكن يتفاعلوا. فالأمين مع أي كربوكسيليك acid ممكن تعطيني تاخد هيدي ال H plus لهونيك and تعطيني RCOO minus. Remember that هيقول هذا ليش كتبت كل reactions incomplete reactions. Remember that any acid-base reaction should be written as an incomplete reaction until it's proven that it is complete. إما by the value of KR, إما if it is used for titration reaction. Now,
alpha amino acids. What are amino acids and what are alpha amino acids? أكيد أنتوا سمعانين بالأمينو أسيدز خصوصا بالبيولوجي أنتوا. أنتوا بتعرفوا أن الأمينو أسيدز هن المين كومبوننت أوف بروتينز، هن سيكونس أوف أمينو أسيدز هن يلي بيكونوا لي البروتين. So what are these amino acids and what are alpha amino acids? Let's see it together. الأمينو أسيدز هن كربوكسيليك أسيدز. Look here, they are carboxylic acids, but they have amino group attached to the carbon chain of the carboxylic acid. So this is an amino acid. Here is another example. We have, this is a carboxylic acid, and this NH2 is attached to the carbon chain. We say it is amino acid. What are alpha amino acids? Carboxylic acids also, they have also NH2 attached to the carbon chain, but this time the NH2 is placed on carbon number 2 because carbon number 2 is called alpha carbon. So we say that this NH2 is attached to the alpha carbon of the amino acid. So it is an alpha amino acid. For example, شوفوا لي هيدا please, إذا هو alpha amino acid أو لا. We have carboxylic acid, carbon number 2 with a carbon, we have NH2 attached. So what is this? Of course it is alpha amino acid. Okay? Now how to represent alpha amino acids? They are represented in this way. Remember, alpha amino acids هن اللي عندهم على carbon number 2. This is carbon number 2, alpha carbon. They have NH2 attached. They have the hydrogen and the R group here. It may be hydrogen, CH3, and they may have other groups also. Okay? Let's take this example. This is an alpha amino acid. This is alpha carbon having NH2 attached to it. And this, the R group, it has an also an OH attached to it. No problem, okay? This is R. Here also, this is alpha amino acid. This is carbon number 2, which is alpha carbon. And this is the R group. Now, how to name alpha amino acids? Here is an example. We have, this is a compound, organic compound, that contains two functional groups, COH and NH2. The priority is always for COH, okay? So we consider that this is the main chain and NH2, we name it as a substituent, okay? So, اعتبروها مش موجودة غير NH2 وسموا هيدا. شو حيكون اسمه؟ Ethanoic acid, isn't it? And on carbon number 2, we have amino group. So we say 2 amino ethanoic acid. وفيكم تحطوا بدل 2 alpha. So we say alpha amino ethanoic acid because alpha carbon is the same carbon number 2. هيدا example تاني. We have this carboxylic acid 1, 2, 3, 4 is butanoic acid. We have on 2 amino group and on 3 methyl group we say 2 amino 3 methyl butanoic acid. Example, كمان هون عندي 3 functional groups والpriority أكيد للCOOH. So هيدي هي المين chain containing the COOH and the other groups are as substituents. So we say 2 amino, 3 hydroxy, it is hydroxy, butanoic acid. Here we have this substituent and this substituent, C6H5, the phenyl group, is also as substituent group. We say 2 amino, 3 phenyl propanoic acid. Here we have the carbon chain is made up of 6 carbon atoms. 1, 2, and 4, there are 6 carbon atoms. We have amino group on carbon number 2, and on the 6th carbon, we have also amino group. We say 2,6-diamino hexanoic acid. Okay? ودايما انتبهوا الامينو عم تجي بالاول، the amino group عم تجي بالتسمية بالاول. ليه؟ لأنه حسب الالفابيتيكال اوردر هي على طول أول شيء. Okay؟ لحد هون نحن بنكون خلصنا الأمينز.
their nomenclature and their classes. وبنكون خلصنا الألفا أمينو أسيدز وبلشنا بفكرة جديدة هي الإنانسيوميرزم أو الإنانسيومرز. الإنانسيومرز, what are enantiomers? هن objects that are mirror image to each other but cannot be identical, cannot be superimposable. شوفوا كيف يعني. أول شيء الميرور إيمجز يعني الأوبجكت ومرايته وصورة مرايته, أوكي, الصورة اللي تظهر لي على المراية ممكن يكونوا exactly identical. يعني هيدا الأوبجكت اللي على المراية إذا أخذته حطيته على الأوبجكت الأساسي they are superimposed, so بيطلعوا identical. بنقول عنهم إنه هن not isomers. مثلا مثل هيدا الكيس, هيدي القنينة الميرور ايمج اللي لها, الميرور ايمج اللي لها هي هيدا. إذا أخذت هيدا الميرور ايمج حطيتها على القنينة الأساسية بلاقيها exactly the same, so أنا بقول هودي منن isomers, they are the same, they are identical and they cannot be isomers. حالة تانية الأوبجكت مع الميرور ايمج اللي له are isomers, they cannot be superimposable. مثلا اكثر شيء مشهور هيدا الاكزامبل الايد, اذا حطيتوها قدام المراية حيطلع لكم اكزامبل هيدا الكف. ايمو هيدا الكف جربوا حطوه على الكف الاساسي بيطلع مش exactly superimposed عليه, ابدا مش exactly. اوكي, فايدينا الاثنين على فكره هن ميرور ايمجز لبعضهم. اوكي, حطوا اول كف, حطوا بوجهه الكف الثاني, تحسوا انه هو ميرور ايمج فعلا. جربوا حطوهم كـ superimposable فوق بعض وما بيطلعوا exactly the same, they cannot be superimposed. So I say that these two objects are isomers, they are not the same, they are called enantiomers. So whole are the same بينما هون are enantiomers. وأكثر من هيك, the object that is not superimposable to its mirror image we say that it's chiral object. Okay, otherwise it is a chiral. So هيدا a chiral object لأنه it can be superimposed. أما هيدا it's chiral object because it is not identical to its mirror image. Okay, let us take some examples to study the idea. Here we have a matchstick and this is its mirror image. Let's see, its mirror image can be superimposed to it, isn't it? It is the same. So we say that they are not isomers, they are the same and they are identical. We say that this matchstick is a chiral and it is not enantiomer with its mirror image. Another example is this spoon. It can be superimposed with its mirror image, so it is a chiral and these two, the object and its mirror image, are not enantiomer, they are identical, they are not isomers. Example 3, this flask and its mirror image can be superimposed. So I say that the object and its mirror image are identical, they are not isomers, they are not enantiomers, and we say it is a chiral. Now look at this example, this foot and its mirror image, try to superimpose it, they are not superimposable at all. So we say that this foot and its mirror image are not identical, they are isomers. هيدا type of isomerism اسمه enantiomerism. So هاي هون النوع من الايزومرز شو بنسمي, شو طبيعة الايزومرزم اللي بيناتهم, هي اسمها enantiomerism, they are enantiomers. Okay, and we say that this foot is chiral object because it is not superimposable to its mirror image. Okay, now let's come back to chemistry وبالتحديد على الأورجانيك كيمستري. ذكروا بالأورجانيك كيمستري الكومباوندز, الأورجانيك كومباوندز فيهم كربون آتوم. خلونا نشوف أنت هالكربون هالأورجانيك كومباوند بقدر أعتبره كايرال. أنا وياكم سوا خلونا نستنتج. أول شوي خلينا ناخد هيدا الأورجانيك كومباوند يلي الكربون آتوم اللي فيه موصولة على 4 سيم جروبس. أوكي, بطلع بلاقي الميرور إيمج اللي إله كان بي سوبر إمبوزد ويز إت. سو ذيس molecule and its mirror image are identical, they are not isomers, they are not enantiomers. So the molecule is a chiral molecule. ما طلعت chiral. خلينا نشوف هون, إذا الكربون آتوم that is under study is attached to three same groups and one is different, بحاول حط الميرور ايمج اللي إلها عليها بلاقيها exactly superimposable عليها. It is the same. So, هيدي المولكول and mirror image are identical. They are not isomers. They are not enantiomers. And we say that this
molecule is a chiral molecule. كمان طلعت. Now if the carbon atom is bound to four atoms, اثنين منهم exactly the same, بلاقي انه الميرور ايمج can be superimposed with this molecule. So this molecule and its mirror image are the same. They are not isomers. They are identical. We say they are not enantiomers. This molecule, لأنه بتقدر تكون superimposed with its mirror image, أنا بسميها a chiral molecule. كمان طلعت a chiral. اتفقنا؟ مشي لهيدي المولكيول اللي هون. هيدي المولكيول هي معمولة من carbon atom معلقة على four different atoms. So إذا بجي بجرب حط الميرور ايمج اللي إلها عليها, جربوا شوفون are they superimposable? They are not superimposable. So this molecule and its mirror image are not superimposable. They are not identical. وبالتالي they are not the same. I say they are isomers. شو نوع الايزومرزم يلي بيتون؟ It is enantiomerism. So this molecule and its mirror image are enantiomers. وهيدي المولكيول شو بسميها؟ أنا بقول it is chiral because it is not superimposed to its mirror image. So a molecule containing a carbon atom attached to four different atoms or group of atoms is said to be chiral since it is not superimposable with its mirror image. أهم شيء إنه الكربون attached to four different atoms or group of atoms. وهيدي هي البروف. Okay. The object and its mirror image are called enantiomers. They are isomers called enantiomers. Example, عندي هيدي المولكيول. Let us see if this molecule is chiral or a chiral. Okay, بطلع عليها عند 3 carbon atoms. بدي طلع على carbon atoms أنا. أول carbon atom لا ما بتزبط لأنه في عندي C double bond O. ما بتزبط. عندي هيدي الكربون. Attached to 1, 2, 3, and 4. كل الجروبس اللي عليها غير بعض. So بقول انه هيدي الكربون اتوم attached to four different groups. It is the molecule is chiral molecule. وهيدي الكربون هي نسميها chiral center او asymmetric carbon. وبحط عليها star. اوكي بهالطريقة هيدي. Asterisk يعني بتعلم لي انه هاي الكربون هي اللي خلت المولكيول تكون chiral. Now how to represent enantiomers. كيف يعني how to represent enantiomer؟ يعني إذا عندي هيدي المولكيول هي chiral molecule وانطلب مني إني أرسم هيدي المولكيول in space وأرسم الميرور إيمج اللي إلها. هي والميرور إيمج هي والايزومر اللي إلها مطلوب مني مثلهم بالسبيس. كيف فينا نمثلهم؟ أول شيء بدي إياكم تتذكروه هو إنه الكربون آتوم هيدا شيء من السيجون. الكربون آتوم بتعمل الـ 4 bonds اللي إلها in a tetrahedral shape, يعني شكلها بالسبيس tetrahedral. كيف يعني tetrahedral؟ يعني عندها 2 bonds. إذا بدي حطها قدامي على ورقة مثلا بيطلع 2 bonds in the plane of the paper. واحد bond بيجي لورا الـ plane of the paper إذا بدكم كأنه يعني طالع لورا من الـ plane of the paper, واحد جاي طالع من الـ plane of the paper باتجاهي أنا. فإذا 4 bonds, 2 in the plane of the paper, 1 باتجاهي أنا, 1 جاي لورا the plane of the paper. كيف بدي مثل هيدا الشيء على الورقة قدامي؟ أول شيء بحط الكربون يلي هي الكايرال سنتر بالنص عندي هون, وبرسم خطين هيك, 1 vertically لفوق, 1 هيك شوي نازل نزول. هول بعتبرون البونز that are in the plane of the paper. برجع برسم واحد هيك منقط شوي عريض, هيدا كأنه رايح لخلف البيبر, واحد عريض جاي باتجاهي أنا, هيدا بعتبره طالع من البلين of the paper باتجاهي أنا. هلأ بكل بساطة الجروبس يلي على هيدي الكربون بوزعهم على هول بونز مثل ما بحب. يعني مثلا بحط CH3 فوق ل NH2 حدا COOH لقدام, وعادة عادة بنحط الهيدروجين لورا. حط ميرور وبعدين بدي حط الميرور ايمج. اوكي لحط الميرور ايمج اول شيء بحط الكربون يلي هي بالنص. تخيلوا انتم معكم هيدي المولكيول وبدكم تشوفوا المرايه هون شو عم تعكس بالضبط. اوكي اللي لفوق اذا مدين انتم ايدكم لفوق على وعم تطلعوا على المرايه حتبين انه ايدكم ممدوده لفوق صح بالضبط. هلا اللي جاي باتجاهي انا حيبين على المرايه انه كمان جاي باتجاهي انا. اللي رايح لورا لهديك الميلة مثلا افترض مدين تكون شمال حيبين رايح شمال صح؟ سو هيدا حيبين رايح لهونيك. هلأ
إذا أنتوا واقفين قدام المراية ومدين إيدكم لوراكم هتبين إيدكم كأن على المراية هتبين كأن رايحة لورا المراية شوي. سو هيدا البوند اللي هو كأنه أبعد واحد عن المراية هيبين هون كأنه أبعد عن هيدا البلين أوف ذا ميرور. اتفقنا؟ فهيك بكون طلع عندي المولكيول A and its mirror image A prime. اتفقنا؟ هول هن mirror images لبعضهم هن enantiomers يعني they are not superimposable. A and A prime are enantiomers because they are mirror images that are not superimposable. Application exercise. Consider the following molecules A, B and C. Part 1. Specify among these the chiral molecule. في عندي 3 molecules. أي واحدة فيهن chiral. تعالوا نتذكر شيء. الchiral molecule لازم يكون فيها carbon atom bound to 4 different groups. So لازم يكون فيها carbon atom. يكون هيدا الكربون اتوم تتراهيدرال. وتاني شرط لازم تكون هيدا الكربون اتوم bound to 4 different groups. خلينا نبلش بيه. أول كربون هيدا الكربون معلق عليها 3-4 bonds يعني تتراهيدرال بس عليها 3 molecules 3 atoms the same. So ما بتزبط تكون chiral center. بيجي لهيدا الكربون 1-2-3-4 أربعة bonds okay. بس 2 هيدروجين the same ما بتزبط. هون هيدي الكربون كمان لها 3 هيدروجين the same كمان ما بتزبط تكون chiral center. so بالمولكيول A الثلاثة كربون الموجودين ما بيزبطوا يكونوا chiral centers. فإذا هي كلها ما بتزبط تكون chiral molecule. بيجي على البي. بالبي بيطلع بأول كربون هون بلاقي عليها 3 هيدروجين atoms are the same. أكيد ما بتزبط تكون كايرال سنتر. بيجي على هيدي الكربون بتحقق الشرطين. هات لنشوف. أول شي في عندي هيدا أول جروب باوند عليها، تاني جروب، تالت جروب، ورابع شي اللي هي الهيدروجين آتوم. هي منع جروب آتوم بس إنه هيدروجين. سو عندي أربع بوند عاملة هالكربون، سو هي تتراهيدرال وعاملة بوند مع 4 different groups okay or atoms. so هيدي الكربون بتزبط تكون chiral center. هيدي ما بتزبط عليها 2 hydrogens are the same so ما بتزبط. هيدي اللي هون الكربون اللي هون لاحظوا شغلي okay هيدي الكربون COOH هيك هي in plane okay it's planar. اما هيدي هي تتراهيدر لازم تكون عاملة هيك 4 bonds بتكون تتراهيدر. so هيدي COOH هيدي ما بتزبط تكون chiral center. نجي للمولكيول سي. بالمولكيول سي في عندي هيدي الكربون it is bound to two atoms that are the same so أكيد ما بتزبط تكون chiral center. with COH ما بتزبط. so بس البي تقدر تكون chiral molecule. so the chiral molecule must have a carbon atom attached to 4 different atoms or group of atoms. The only molecule B is chiral having C3. This is carbon number 3 attached to 4 different groups. ترجعوا ترسموها وبتحددوا الكيرال كاربون كيرال سنتر by an asterisk. Part 2. Represent the chiral molecule and its mirror image using Cram representation. شو بنعمل أول شيء؟ مثل ما تعلمنا بنحط الكايرال سنتر بالأساس بالنص. اتفقنا؟ وبرسم منا 2 lines in the plane of the paper. هي تتراهيدرال. so في 2 in the plane of the paper. في 1 bond لورا plane of the paper بعيد عني أنا بعيد عن plane of the paper لورا. وفي واحد منهم كأنه طالع من paper باتجاهي أنا فبرسمه بهيدا الخط العريض الأسود. هداك اللي لورا برسمه منقط. هلأ بوزع الجروبس تاع اللي حول هيدا الكربون عليهم لهول بونز. اوكي بحط مثلا CH3 NH2. هلأ عندي هيدا الجروب CH2 COH كلها وعندي الهيدروجين. عادة أنا بحط الهيدروجين لورا. برسم الميرور وبدي حط المراية. عادة لما توقفوا قدام المراية اوكي بترسموا الخطوط. لاحظوا اللي بيكون مثلا اذا انتم واقفين قدام المراية ورجعين ايدكم لورا فبتبين ايدكم على المراية لورا. يعني هيدا البوند هيدا اللي هون حيبين بس ثانية
حيبين بعيد عن المرايه لانه هون بعيد عن المرايه اوكي فكانه جايه خلف المرايه واللي طالع من اللي جاي باتجاهي انا حيبين اللي جاي باتجاهي انا اللي رايح بعيد عننا يعني كانه لخلف الورقه حيبين على المرايه رايح كانه خلف الورقه فبيطلع شكل الميرور ايمج هيك اتفقنا كل بون شو معلق عليه بنحط هيدي هي الميرور ايمج وي هاف بي اند حنسميها الميرور ايمج بي برايم ناو سبيسيفاي ذا تايب اوف ايزومرزم ذات اكزيستس بتوين ذيس كومباوندز شو التايب اوف ايزومرزم بتوين بي اند بي برايم بنقول بي اند بي برايم ار انانسيومرز بيكوز ذي ار ميرور ايمجز ذات ار نوت سوبر امبوزابل وهيدا هو كل التشابتر يطلب مننا يلي هو اخر تشابتر يعطيكم الف عافيه وبعتذر عشان طولت عليكم شوي.